مهيش چندر صاحب السلام عليڪم ڪيئن آهيو سائين ٺيڪ آهيو مون کي افسوس سان چوڻو ٿو پوي ته توهان مون کي سڏائي دبئي ۾ سڏائي توهان پنهنجي پروگرام ۾ سڏائي ۽ ڏاڍي نالائقي ڪئي ۽ ڏاڍو پنهنجو پنهنجو اندريون انسان ڏيکاريو توهان مون کي پروگرام ڪرائي ان کان پوء پڇيو به ڪونه، نه ڪو مون کي روٽي کارايو، نه مون کي هوٽل تي پهچايو، ٻيا دوست وٺي ويا ۽ انهن وڃي مون کي روٽي به کارائي ۽ مون کي هوٽل تي به پهچايو، ان کان پوء فنڪشن کان پوء توهان جو ويٽ ڪندا رهياسين، توهان مون سان ڪمري تائين ملڻ ڪونه آيا، مون کان اهو ڪونه پڇيو ته توهان کي ڪهڙي شيء جي ضرورت آهي. ان کان پوء مان توهان کي فونون ڪندو رهيس، ڪال ڪندو رهيس، توهان ڪو ريسپانس ڪونه ڏنو. ان کان پوء ڌرميندر صاحب جي گهر منهنجي دعوت هئي ۽ ڌرميندر صاحب توهان کي ڪال ڪندو رهيو. نيرج، ڌرميندر صاحب جو جيڪو پٽ آهي، ان اهو توهان کي ڪالون ڪندو رهيا، توهان انهن کي به ريسپانس ڪونه ڏنو ۽ توهان ڌوڪي ۾ رکيو اسان کي. توهان ڪنهن قسم جي جيڪا آهي سا مون کي پيمينٽ ڪونه ڪئي ۽ مون کان ڀڄي ويا توهان ۽ مون سان ڌوڪو ڪري منهنجي دل ڏکائي. توهان يقين رکو ته مان ماسٽر چندر صاحب سان ڏاڍي محبت ڪندو هوس پر توهان جي هن بهيويئر جي ڪري مون کي ماسٽر چندر صاحب کان به نفرت ٿي وئي آهي ۽ توهان ڏاڍا نفرت جهڙا ماڻهو آهيو. توهان ٺڳ آهيو ۽ توهان مون سان ٺڳي ڪري منهنجو دل ڏکايو آهي. هي مان وڊيو صرف توهان جي لاء ٺاهيان ٿو توهان کي موڪلڻ جي لاء هي مان وائرل ڪونه ٿو ڪيان. هي وڊيو مان فيس بڪ تي ڪونه ٿو وجهان پر توهان کي توهان جو ايٽيٽيوڊ ياد ڏياريان ٿو ته ڇا مهمان کي گهرائي ۽ ان سان اهو بهيو ڪبو آهي حالانڪه توهان جو پروگرام شاندار ٿيو ۽ تمام تمام وڏي پيماني تي توهان جو پروگرام ڪيوسين ۽ ڏاڍو سهڻو ٿيو مون کي افسوس آهي توهان جي ان بهيو تي توهان ڏاڍو غلط بهيو ڪيو مون سان ۽ خدا جي واسطي ٻين آرٽسٽن سان اهي بهيو نه ڪندا ڪيو ۽ آرٽسٽن کي ڌوڪو نه ڏيندا ڪيو ڇو ته آرٽسٽ ڏاڍا نرم نازڪ آهن مهيش چندر صاحب توهان ڏاڍا لالچي ماڻهو آهيو ۽ توهان جي خيالات تمام خراب آهن هڪڙي آرٽسٽ جي ناتي مون کي حيرت ٿي لڳي ته توهان ڪهڙي قسم جا آرٽسٽ آهيو توهان پنهنجي آرٽسٽن کي گهرائي ۽ انهن سان توهان اهو بهيور ڪيو ٿا ۽ آخر ۾ توهان ڀڄي ٿا وڃو لڪي ٿا وڃو مون کي افسوس آهي توهان جي گهٽيا سوچ تي توهان گهٽيا انسان آهيو توهان بلڪل بيڪار ماڻهو آهيو توهان لالچي آهيو توهان پئسن جا پوڄاري آهيو مون کي توهان ڌوڪو ڏئي ۽ مون کي ڏاڍو ڏکايو آهي مون کي ڏاڍي تڪليف آهي مان ڏاڍي ڪوشش ڪيان ٿو وسارڻ جي پر مون کان ڳالهه وسري نٿي مهيش چندر صاحب I hate you I hate you توهان کان نفرت ڪرڻ گهرجي مان توهان کان ڏاڍي نفرت ڪيان ٿو.